87 شکر گزار چھ 87 منز ون تا اس یت روزگارس پہ اتھو اس اس یز گار غریب اس یز اس یز امام اخ اتھ پہ نفر ختمر سی اس پہ روزگار یہ روزگار چلاوان اس پہ پن عیال چلاوان اس پہ اس یز ویلکم ویلکم کرا 87 سی یہ تو یاد اویرنس پروگرام کر الیکشن کر تے کیا چھ ویسا لوکن مانن الیکشن کے بارے میں अत बार लूकन हूँ साथ गए सान सहित लूकन सहूलियत मिलान आराम मिलान रोजगार वेलकम सोपो मार्केट कह दुकानदार या आम पब्लिक तर रोजगार रोजगार عوام کے شکر گزار ایڈی صاحب کے تاکہ ہم تس حاکم سے تمام شکر گزار ویلکم اس کر رہے اسپیشلی جوان ہند خطر پیغام تاکہ اس آج یہ ٹانگ ریلی آئی کرنا سارے چاہیے نا